هذا العلم شاله، هذا اليوم حالنا حاله، اليوم المهندس اليوم حالنا حاله، بعد هذا المهندس اليوم، المهندس اليوم حالنا حاله. المهندسين العراقيين من كركوك طلعنا مظاهرة نطالب بحقنا لأن تعبنا. إلى متى، إلى متى المهندس يبقى مظلوم ويبقى حقه مسلوب؟ ندعو السلطات أنه توصل صوتنا وأنه توفر لنا فرصة عمل. احنا المهندسين احنا اللي نبني الوطن. إذا هسه ما استفادوا من خبراتنا، لعد شوكت يستفادون؟